بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. بۇ قېتىملىق يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. ئالدى بىلەن قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، ئىستۇدىيومىزغا كەپ بەرگەن جامائەت ئەربابى، ھۆرمەتلىك ئابدۇقادىر ياپچان ئاكىمىزنى كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت سىلىگە، خوش كەلدى. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. سىزگە رەھمەت ئېيتىمىز. ئاللا ھەممىڭىزدىن رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، 28-ئۆكتەبىر خىتاينىڭ بېيجىڭ تيەنئەنمېن مەيدانىدا بىر قېتىملىق ئاپتوموبىل بىلەن ھۇجۇم قىلىش ۋەقەسى يۈز بەردى. بۇنىڭ ئىچىدە خىتاي ھەر خىل مەلۇماتلارنى ئېلان قىلىپ باقتى. تا ۋەقە يۈز بەرگەندىن تارتىپ بۈگۈنگىچە ھەر خىل مەلۇماتلارنى ئېلان قىلىپ، بىر-بىرسىگە زىت بولغان مەلۇماتلارنى ئېلان قىلدى. يەنى خۇلاسە، بۇ ۋەقەنىڭكى شۇ ئۇيغۇر قېرىنداشلىرىمىز تەرىپىدىن، بولۇپمۇ ئەڭ ئاخىرقى نەتىجە، ئەڭ ئاخىرقى مەلۇماتلارغا قارىساق، بۇ يەردە بىر ئائىلە كىشىلىرىنىڭكى بىر ئەر ۋە ئۇنىڭ ئايالى ۋە ئاپىسى ئۈچ كىشىنىڭكى بۇ ۋەقەنى ئېلىپ بارغانلىقى، ئۆزىنىڭ جېنىنى قۇربان قىلىش ئارقىلىق بۇ يەردە بۇ ئەمەلىيەتنى ئېلىپ بارغانلىقىدىن ئىبارەت نەرسە ئېنىقلانغاندەك ئەھۋالدا ھازىر. بىز مۇشۇ ھەقتە ھۆرمەتلىك ئابدۇقادىر ياپچان ئاكىمىز بىلەن سۆھبەت ئېلىپ بېرىش ئۈچۈن بۈگۈن بۇ سۆھبەتنى ئورۇنلاشتۇردۇق. ئالدى بىلەن بىز، ھۆرمەتلىك ئابدۇقادىر ياپچان ئاكا، بۇ ۋەقەنىڭكى سىلىچە بولۇپمۇ بېيجىڭ تيەنئەنمېننى تاللاپ بۇ يەردە ئېلىپ بېرىشى نېمە ئۈچۈن؟ شۇنداقلا بۇ بىر ئائىلە كىشىلىرىنىڭكى بۇ ۋەقەگە كىرىشى، سىلىچە قانداق قارايلى بۇ ۋەقەگە؟ ئالدى بىلەن بۇ سوئالغا جاۋاب بېرىشتىن ئىلگىرى، ئەلھەمدۇلىللاھ، ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن، ۋەل ئاقىبەتۇ لىلمۇتتەقىن، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىھى ۋە ئالىھى ۋە سەھبىھى ئەجمەئىن. ئاللاغا ھەمد ئېيتقاندىن كېيىن، مۇھەممەد رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ساھابە كىراملارغا دۇرۇد ۋە سالام يوللىغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستاندا يېقىندىن بۇيان، يەنى 4-ئاينىڭ، بۇ 2014-ئاينىڭ 23-كۈنىدىن باشلاپ، 10-ئاينىڭ 28-كۈنىگىچە بولغان ئارىلىقتا شاھادەت بىلەن دۇنيادىن كەتكەن بارلىق شېھىت قەھرىمانلىرىمىزغا ئاللانىڭ دۇنيا ۋە ئاخىرەت سائادىتىنى، رەھمىتىنى تەلەپ قىلىش بىلەن بىرگە، ئائىلىسىگە سەبرى-تاقەت، خەير-بەرىكەت ئاتا قىلىشىنى ئاللادىن تىلەيمەن. ئامىن. شۇنىڭ بىلەن بىرگە، جۈملىدىن 10-ئاينىڭ 28-كۈنى خىتاينىڭ مەركىزى بولغان خەلق مەيدانىدا ئۆزىنى قوشۇپ، ماشىنا بىلەن بىرگە پارتلاتقان بۇ قېرىنداشلىرىمغا ئاللا تائالانىڭ چەكسىز مەغپىرىتى ۋە رەھمىتىنى تىلەيمەن. ئاللا تائالانىڭ ئۇلارغا جەننەتۇل مەئۋادىن ئورۇن بېرىشىنى، جەننەتۇل ئەلادىن ئورۇن بېرىشىنى ئاللادىن تىلەيمەن. ئامىن. بۇ يەردىكى بىرىنچى سورىغان سوئال شۇ. نېمە ئۈچۈن ئانا، خوتۇن، ئۆزى؟ بۇ قىممەت جەھەتتىن ئېلىۋېتقان چاغىمىزدا بۇ ئۈچ ھاياتلىقتا ئەڭ قىممەتلىك نەرسە. بۇ ئەڭ قىممەتلىك نەرسىنى ئېنىڭدىنمۇ قىممەتلىك بىر نەرسىگىچۇ سەرپ قىلغانلىقتىن ئىبارەت. بۇ رېئاللىقنى، بۇ ئەمەلىيەتنى پۈتكۈل شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىغا، ئورتا ئاسىيا مۇسۇلمانلىرىغا، پۈتكۈل دۇنيا مۇسۇلمانلىرىغىچۇ ئۆگىنىش ئۈلگىسى قىلىشىمىز، بۇنى كەڭ كۆلەمدە تەشۋىق قىلىشىمىز ۋە بىردىنبىر ئۆگىنىش ئۈلگىسىنىڭ نەمۇنىسى ئىكەنلىكىنىچۇ كۆرسىتىپ بېرىشىمىز لازىم. شەرقىي تۈركىستاندا خىتايغا قارشى، زۇلۇمغا قارشى، كۇفرىغا قارشى ئۆزىنىڭچۇ مۇقەددەس دىنى، ئىمانى، ئىسلامى، مەدەنىيىتى، ئۆرپ-ئادىتى، ئۆزىنىڭ كىملىكىنى يىغىپ ئېيتقاندا، ئۆزىنىڭ كىملىكى ئۇيۇشتۇرغان بارلىق نەرسىلەرنى قوغداش يولىدا قەھرىمانلارچە شۇ شاھادەتنىچۇ ئۆزىنىڭ باش تېمىسى قىلىپ دۇنيادىن كەتكەن بۇ قېرىنداشلىرىمىزنىڭچۇ پۈتكۈل دۇنيا مۇسۇلمانلىرىنىڭ ئۆگىنىش ئۈلگىسى بولۇشقا لايىق بىر ھەقىقەت ئىكەنلىكىنى ئىسپاتلاپ بېرىۋاتىدۇ. بۈگۈنكى دۇنيادا بولاۋاتىدۇ. ئۆزىنى قوشۇپ پارتلىتىش ئىشلىرى بولاۋاتىدۇ. ھەممەيلەننىڭ بۇ شەھەردىكى ياخشى نىيىتى، ياخشى مەقسىتى ئۈچۈنچۇ ئاللا تائالا گۇناھلىرىنى مەغپىرەت قىلىشىنى، ساغلامچۇ دۇنيادىن كېتىشىنى ۋە ئاخىرەتتىچۇ ئاللا تائالاچۇ لايىق دەرىجىدە شۇ ئاللا تائالا مۇكاپات بېرىشنى، جەننەتۇل ئەلادىن ئورۇن بېرىشنى ئاللادىن تىلەيمىز ھەممەيلەنگە. شۇنىڭ بىلەن بىرگە شەرقىي تۈركىستاندىكى ۋەزىيەت، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلار تۇرۇۋاتقان ۋەزىيەت، خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىنىڭ، بۇ دۈشمەننىڭ، بۇ ياۋۇزنىڭ بۈگۈن دۇنيادا سەن ئەمەس مەن، دۇنيا مېنىڭ ئالىقىنىمدا ئايلىنىدۇ، مەن بىردىنبىرچۇ سۇپەر كۈچ دەپ ئۆزىنى مۇنداق جاكارلاۋاتقان مۇشۇنداق بىر پەيتتە، پۈتۈن تىنچلىقنى مەن قوغدايمەن، جۇڭگو ھەممىدىن بەك تىنچ دەپ دۇنياغا مۇشۇنداق داۋراڭ سېلىپ كېلىۋاتقان بۈگۈنكى پەيتتە، جۈملىدىن شەرقىي تۈركىستان مۇسۇلمانلارنى تىنغىنى قويمايۋاتقان، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلارنى مىدىرلىغىنى قويمايۋاتقان بۈگۈنكى مۇشۇنداقچۇ قىيىن ۋەزىيەتتە شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ بۇ قەھرىمان ئوغلانلىرى ئۆز كۆكرەك كېرىپ، ئۆزىنىڭ ھەممىدىن قىممەتلىك بولغان، يەنى ئۆزىنىڭ جېنى، ئۆزىنىڭ ھاياتى، ئەڭ قىممەتلىك بولغان ئانىسى، ئۆزىنىڭ جېنىدىن قالسا ئەڭ قىممەتلىك نەرسە نېمە ئىدى؟ ئاللا كۆرسەتكەن، ئىسلام دىنى كۆرسەتكەن قىممەتلىك نەرسە ئانا ئىدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دۇنيا، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سورۇلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مەن ئۈچۈن ياخشىلىق قىلىشقا تېگىشلىك كىشى كىم دەپ سورىدى دۇنيادا. ئاناڭ. يەنىچۇ؟ ئاناڭ. يەنىچۇ؟ ئاناڭ. يەنىچۇ؟ تۆتىنچىسى داداڭ. دەۋاتقان مۇشۇنداقچۇ قىممەتلىك ئەڭ ئالىي چاقىرىقنىڭ ئاستىدا ئانىدىن ئىبارەت بۇ قىممەتلىك نەرسىنى، ئۇنىڭدىن قالسىچۇ خوتۇن. قىممەتلىك ياشلىق دەۋرىدە ياشاۋاتقان ھەر بىر ئەقىل ئىگىسى، ھەر بىر جان ئىگىسى، ھەر بىر ياشلىق ھاياتىنى باشتىن كۆتۈرۈۋاتقانچۇ ياشلارنىڭ بۇنى تەپەككۇر قىلىشى، ئويلىنىشى لازىم بولغان، مۇشۇنداقچۇ، ئۆزىنىڭچۇ ئەڭ قىممەتلىك ئايالى بىلەن قوشۇپ، ئۆزىنى پارتلىتىپ، ئاللانىڭ دۈشمىنىگىچۇ جەڭ ئېلان قىلىشنىڭ ئەڭ يۇقىرى پەللىسىنى، ئەڭ يۇقىرى رېكورتىنى ياراتتى. بۇلارغا بىز ئاللانىڭ رەھمىتىنى، ياردىمىنى، بەرىكىتىنى ۋە جەننىتىنى تىلەش بىلەن بىرگە، بۇ قەھرىمانلاردىن پۈتكۈل شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ، پۈتكۈل ئورتا ئاسىيا مۇسۇلمانلىرىنىڭ، پۈتكۈل دۇنيا مۇسۇلمانلىرىنىڭ ئۆگىنىش، ئۆزگىچە قىلىشقا لايىق تېگىشلىكچۇ بىر مۇئمىن، ھەقىقىيچۇ مۇجاھىد ئىكەنلىكىنىچۇ ئىسپاتلاپ بەردى. بۇ مۇجاھىدىن دېگەن مانا بۇ. بۇنىڭدا ئاللا بىلەن ئۇچرىشىشتىن باشقا ھېچقانداق مەقسەتنى كۆزلىمىگەن. بۇ يەردە دۇنيادا ھېچقانداق مەنپەئەت تەگمەيدىغانلىقتىن ئىبارەت بىر ھەقىقەت ئالدىدا يېتىپتۇ. ئالدىدا كۆزى كۆرۈنۈپ تۇرۇپتۇ. دۇنيادىن ھېچقانداق بىر نەرسىنى ئىزدىمەي، دۇنيا بىلەن بولغان ئالاقىسىنى تامامەن ئۈزۈۋېتىپ، ھەتتا ئانىسى بىلەن، خوتۇنى بىلەن، يۇرت ماكانلىرى بىلەن بولغان تامامەن ئالاقىنى تامامەن ئۈزۈۋېتىپ، بۇنى ئاللاغا تەسلىم ئېتىشنىڭ توغرا يولىنى ئۆگەتتى. ئۇ كىم بىلەن؟ خىتايدىن ئىبارەت بۇ ياۋۇز دۈشمەننىڭ شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىغا قىلىۋاتقان جىنايى قىلمىشلىرىنى تونۇپ يېتىپ، بۇ دۇنيادا بۇنداق خورلۇقتىن، بۇنداق چوڭ ئېزىلىشتىن، بۇ زۇلۇمغا قاراپ تۇرغانلىقتىن كۆرە، شاھادەتتىن ئىبارەت بۇچۇ ئەڭ ئالىي ماقامغا ئېرىشىشتىن ئىبارەت مۇشۇ ھەقىقەتكە، مۇشۇ ئەمەلىيەتكە، مۇشۇ ماقامغا يېتىش ئۈچۈنچۇ قانداق قىلدى؟ ھە؟ دۈشمەننىڭ، پۈتكۈل كۇفرنىڭ، كوممۇنىزمنىڭ مەركىزى بولغان، جىنايەتنىڭ مەركىزى بولغان، زۇلۇمنىڭ مەركىزى بولغان خىتايدىن ئىبارەت بىر جىنايەتچىنىڭ مەركىزىدە شۇ ئۆزىنى قوشۇپ شۇ پارتلىتىپ، ھە؟ ئۆزىنىڭ ياشلىق، ھە؟ ئەڭ گۈزەل ھاياتىنى ئاللاغا تەسلىم قىلدى. بۇ ھەقىقىي ئىمان ساھىبىنىڭ قىلىش تېگىشلىك ئىشى بۇ. ئەمدى بۇ نېمىدىن كېلىپ، نېمە ئۈچۈن بۇنداق قىلدى ئەمدى؟ خىتاي بۈگۈن ھەددىدىن ئاجايىپ ئاشتى. بىز بۇنى قايتا-قايتا نۇرغۇن قېتىم تەكىتلىدۇق. يەنە ئۆز نۆۋىتىدە تەكىتلەپ ئۆتىمىزكى، خىتاي ئاجايىپ ھەددىدىن ئاشتى. شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنى، شەرقىي تۈركىستان خەلقىنى ئىنسان ئورنىغا قويمايدىغان. ئەنىڭ تۇپرىقىنى ئىشغال قىلىپ تامام بېسىۋالغاندىن كۆرە، ئەنىڭ مۇقەددەس شۇ ھەممىدىن ئەلا بىلىدىغان، مۇقەددەس بىلىدىغان، ئەزىز بىلىدىغان دىنىنى چۇ خارلىدى. ئەنىڭ قىز-چوكانلىرىنى، ئەنىڭ ئىپپىتى، نامۇسى، ۋىجدانى، شەرىپى بولغان قىزلىرىنى چۇ خورلاۋاتىدۇ، دەپسەندە قىلىۋاتىدۇ، كۆرىدىغان چاغ كېتىپ باردى. 2007-ئاينىڭ 5-كۈنىسى، 6-ئاينىڭ 26-كۈنى، 7-ئاينىڭ 5-كۈنىسىدىكى ۋەقەلەرنى، خىتايغا قارشى بۇ ۋەقەلەرنى كۆرىدىغان بولساق، خىتاي ئىچكىرىگە بىر مۇنچە قىز يىگىتلىرىمىزنى ئېلىپ چىقىپ كېتىپ، سائەت 1دىن 3كە، تا ناماز بامداتنىڭ سائەت 5-6گە قەدەر بولغان ئارىلىقتا ئۇرۇپ ئۆلتۈرگەن. مانا بۈگۈن شۇ چاغدا تۇتقۇن قىلغان قىز يىگىتلىرىمىزدىن يۈزلەرچە قىز يىگىتىمىز ئورتىدا يوق. بۇنى ئۈرۈمچىگە ئاپتونوم رايون، ئاتالمىش ئاپتونوم رايونغا رەھبەرلىكى بۇ قوچاق ئۇيغۇر نۇرى بېكىردىن ئىبارەت ئاتالمىش بۇ ھاكىمىيەتنىڭ قېشىغا ئەرز قىلىپ كېلىپ، بېيجىڭگە ئەرز قىلىپ بېرىپ باقتى. بۇنىڭدىن ھېچقانداق جاۋاب ئالالمىدى. يەنى بۇ يىل 4-ئاينىڭ 23-كۈنىسىدىن تارتىپ 10-ئاينىڭ 28-كۈنى، 9-ئاينىڭ 26-كۈنىسىدىكى ۋەقەلىكلەردىن ئومۇميۈزلۈك قارايدىغان بولساق، بۇ نەرسە تا ھازىرغا كەلگۈچە دۇنيادا بىز كۆرۈۋاتىمىز. مېدىيا ئورۇنلىرىنىڭ يەنە نەشرىيات، تېلېۋىزىيە، تەشۋىقات ئورۇنلىرىنىڭ بىر مۈشۈك ئۆلۈپ قالسا تۈركىيەدە، مۈشۈك ئۆگزىگە چىقىۋالسا ياكى شۇ ژۇندى تۇرمىسىغا قاپىلىپ قالسا، يا نېمىگە چىقىپ، دەرەخكە چىقىپ چۈشەلمەي قالسا، شۇنى شۇ ھەممە نېمىلىدە بېرىدۇ. ھەممە تەشۋىقات ئاشۇ ئورۇنلاردا، تېلېۋىزىيە پروگراممىلىرىدا بېرىدۇ. ئەمما شەرقىي تۈركىستاندا مارالبېشىدا بولغان ۋەقە، مارالبېشىنىڭ سېرىقبويىدا ۋەقە، قاغىلىقتا بولغان ۋەقە، خوتەننىڭ خانئېرىقتا بولغان ۋەقەلىكلەر، ئاقسۇنىڭ ئايكۆل، ئاۋاتتا بولغان ۋەقە، لۈكچۈندە بولغان ۋەقە. مۇشۇ ۋەقەلەردە يۈزلەرچە ئادەمنى ئۆلتۈرۈۋەتتى. ئۇ خىتاي بۈگۈن ئاڭلاتقىنى 20، 20 نەچچە، 30، 35 ئادەم دەپ ئاڭلىتىۋالدى. تۇتقۇن قىلىنغانلار توغرىسىدا ھېچقانداق بىر خەۋەر يوق. مۇشۇنىڭ ھېچقانداقسى خەلقئاراچۇ تەشۋىقات ئورۇنلىرىدا، تېلېۋىزىيە پروگراممىلىرىدا ھېچقانداق خەۋەر بېرىلمىدى. بۇنىڭغا سىقىلغان شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى، شەرقىي تۈركىستان خەلقى بۇ يەردە زۇلۇمنى باشتا كەشىپ قىلىپ، ئىجرا پىلانلاپ، تۆۋەنگە چۈشۈرۈپ بېرىۋاتقان، يوليورۇق بېرىۋاتقان، بۇيرۇق بېرىۋاتقان جىنايەتچىنىڭ بېشى بېيجىڭ ئىكەنلىكىنى تونۇپ يەتتى. بۇ جىنايەتچىگە قارىتا ئۆزىنىڭ ئېتىرازىنى بۈگۈنچۇ خەت بىلەن، ئەرز بىلەن، سۆز بىلەن، زادى بۇ ئىنسانلار قىلىشقا تېگىشلىك شىكايەت شەكلى، ئەرز شەكلىنىڭ ھەممىنى شۇ شەرقىي تۈركىستان خەلقى قىلىپ باقتى. بۇنىڭ ھېچقانداق ئاقمىدى. ئەڭ ئاخىرسىدا مۇشۇنداق قىلىش يولىغىچۇ خىتايدىن ئىبارەت بۇ پەسكەش، رەزىل جىنايەتچى، بۇ قاراقچىلار مەركىزى مەجبۇرلىدى. بۇ جىنايەتنىڭ باش ئارقا كۆرۈنۈشى خىتايدىن ئىبارەت بۇ زالىم، بۇ نىجىس، بۇ پەس مىللەت. ئەڭ ئاخىرسىدا شۇ، مۇشۇ شەرقىي تۈركىستاندىن ئىبارەت بۇ مەزلۇم ئاق كۆڭۈل خەلقنى مۇشۇنداق قىلىشقا مەجبۇرلىدى. تارىختا بولۇپ باققانمۇ؟ خىتايدىن سوراپ باقىلى. خىتاي دائىرىلىرى بېيجىڭدىكى شى جىنپىڭ، ئۈرۈمچىدىكى جاڭ شۈشەن، خىتاي، سەندىن سوراپ باقىلى، تارىختا بولۇپ باققانمۇ؟ تارىختا سەن مۇنداق زۇلۇم قىلىپ باققانمۇ؟ بۇ زۇلۇمغا قارشىلىقنى مۇنداق ئېلىپ باققانمۇ؟ تېخى شەرقىي تۈركىستان خەلقى، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى بۈگۈن ساڭا قارىتاچۇ ئاشكارا تېخى جەڭ ئېلان قىلىش، جىھاد ئېلان قىلىشتىن ئىبارەت بۇ ئەمەلىي مەيدانغا ئۆتمىدى تېخى. مەيدانغا ئۆتكەن چاغنىڭ ئۆزىدە قانداق قىلارسەن؟ سېنىڭ ھەربىي جەھەتتە، سىياسىي جەھەتتە ئەڭ كۈچلۈك سېنىڭ ئىككى رەقىبىڭ بار. سەن بۇنى بىزدىن ياخشى سەن بىلىسەن. ھە؟ دۇنيا مۇسۇلمانلىرى، بۇ ئۈممەتنىڭ شۇ روھى، ئۈممەتنىڭ ئەمەلىي ھەرىكىتى شۇ. قانداق قىلدى؟ بۇ ئىككى دۈشمەننى، ھە؟ ئىككى جاھانگىرنى شۇ ئۆزىنىڭ تۇپرىقىدا ياشاتتى. ئۇ بولسا بىرسى رۇسىيە، يەنى سوۋېتلار ئىتتىپاقى، يەنە بىرسى بولسا ئامېرىكا قوشما شتاتلىرىدىن ئىبارەت. بۇ چاغدا سەن نەدە ئىدىڭ؟ بۈگۈن خىتاي شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىغا داۋاملىق ئۆلۈمدە تەھدىت قىلىدۇ. يەنى خىتاي دەپتۇكى، بۇ ئەڭ ئاخىرسىدا زىيان تارتىدىغان ئۇيغۇرلار بولىدۇ دەيدۇ. تۈنۈگۈنكى نېمىدە؟ ھە؟ تۈنۈگۈنكى باياناتىدا خىتاي دەپتۇ، ئەڭ ئاخىرىدا تارتىدىغان ئۇيغۇرلار بولىدۇ دەيدۇ. سەن بولاپ قالساڭچۇ؟ بىز زاتەن سەن بىزگە ئۆلۈم ئارقىلىق بىزنى ئۆلتۈرىمىز دېمەكچىسەن. بىز سېنى ئۆلتۈرىمىز. سېنىڭ بىزگە كۈچۈڭ يەتمەيدۇ. سەن زىياننى سەن تارتىسەن دەيدۇ. بىز زاتەن سەن بىلەن جىھاد ئېلان قىلىش، سەن بىلەن ئۇرۇشۇشتىن، سەن بىلەن شۇ بەل تۇتۇشتىن ئىلگىرى ئۆلۈم. بىز نامىزىمىزنى چۈشۈرمەيدىغان شۇ شەكىلدە مەيدانغا چىقتۇق. خىتاينىڭ ئۆزىنىڭكى نېمىلىرىمۇ ھېلىقى. بىز سەن بىلەن قەتئىي شۇ بۇ ھەقتە سودا قىلىشمايمىز ئەمدى. سەن بىلەن ئارىلىقىمىزدىكى كۈرەش ئۆلۈم بىلەن ھاياتلىق ئوتتۇرىسىدىكى كۈرەش. بىز بۇنىڭ ئىچىدە ئۆلۈمنى تاللىدۇق. ئۆلۈمنىڭ ئىچىدە نېمىنى تاللىدۇق؟ شاھادەتنى تاللىدۇق. يەنى بۇ ئۆلۈمدىن ئىبارەت بۇ ھادىسە بىلەن ئۇچرىشىشتىن ئىلگىرى شاھادەتتىن ئىبارەت شۇ ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى ئۆگەتكەن ئەڭ مۇقەددەس ئۆلۈمنى تاللىدۇق. ئۇ نېمە؟ بۇ ئۆلۈم كۇپۇر بىلەن ئىمان ئوتتۇرىسىدىكى، ھەق بىلەن باتىل ئوتتۇرىسىدىكى كۈرەش، قوراللىق كۈرەش بولۇپ، بۇنىڭدا بىر تەرەپ جەھەننەمگە كىرىدۇ، يەنە بىر تەرەپ جەننەتكە كىرىدىغانلىقتىن ئىبارەت ئىككى مەيداننى تامامەن ئايرىپ مەيدانغا چۈشۈۋاتىمىز. بۇنىڭ سەنچۇ بىزنى ئۆلۈم بىلەن قورقۇتۇپ بولالمايدىغانلىقتىن ئىبارەت. سەن زاتەن ئۆلتۈردۈڭكى. ئەمەلىيەتتە سەن ئۆلتۈرۈپ كېلىۋاتىسەن. ئەمما بۇ ئۆلتۈرگەن سەن قانداق بولۇۋاتىدۇ؟ بۇ ئۆلۈم نېمىگە يارىدى؟ شەرقىي تۈركىستان خەلقىنى، مۇسۇلمانلارنى ئۆلتۈرۈشتىن ئىبارەت. بۇ ئارىمىزدىكى زىددىيەتنى، بۇ كۈرەشنى سەن تۈگىتەلمەيدىغانلىقتىن ئىبارەت. بۇ ھەقىقەت ئىسپاتلاندى. شۇنداق بىر ھەقىقەت ئىسپاتلاندىكى، ئەمدى ئۆلۈم ئارقىلىق شەرقىي تۈركىستان ئۆزىنىڭ چوڭ ھۆرلۈكىنى ۋە ئازادلىقىنى قولغا كەلتۈرۈشتىن ئىبارەت. ئۆزىنىڭ دىنىي ئېتىقادىنى ۋە ئۆزىنىڭ دىنىنى قوغداش يولىدىكى شۇ كۈرىشىنى دۇنياغا نامايەندە قىلىۋاتىدۇ. سەن ئۆلۈم بىلەن بىزگە تەھدىت سالماسلىقىڭ كېرەك. ئۆلۈم، سەن قانداق قىلدىڭ؟ خۇددى نېمىگە ئوخشىدى دېگەن چاغدا، بىر دەرەخنى كەسسەڭ، تۈۋىدىنچۇ بىر نوتىنى كەسسەڭ، يۈزلەرچە نوتا بولاپچۇ كۆكلەپ چىققانغا ئوخشاي. بۈگۈن ئۆلۈم بىزنىڭچۇ قەھرىمان يىگىتلىرىمىزنى كۆپلەپ چىقىشقا، قەھرىمان شاھادەت شەرىپىدىن ئىچىشكە تەشەببۇس قىلغان، ئارزۇ قىلغان قەھرىمان يىگىت قىزلىرىمىزنىڭچۇ مەيدانغا كۆپلەپ چىقىشقىچۇ نېمە ئېلىپ كېلىۋاتىدۇ. بىز بۇنىڭدىنچۇ خاپىمۇ؟ ياق، خاپا ئەمەس، خۇرسەنمىز. بۇنىڭ شەرقىي تۈركىستان خەلقىگە پايدىسى بولدى، ھېچقانداق زىيىنى يوق. بۇ ئاخىرقى زىياننى كىم تارتىدۇ؟ خىتاي تارتىدۇ، ئىنشائاللا. بۇ ئوت شەرقىي تۈركىستان مەزلۇم مۇسۇلمانلىرىنىڭ قەلبىدىن ياڭراپ چىققان، تۇتىشىپ چىققان ئوت تيەنئەنمېننى ئوت دېڭىزىغا ئايلاندۇرۇۋېتىدۇ، ئىنشائاللا. بۇنىڭ بىزنىڭ ئارقىمىزدا كىم بار؟ ئاللا بار، ھەممىدىن كۈچلۈك بولغان ئاللا بار. ئەڭ ساغلام ۋە ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلىدىن مەدەت ۋە ياردەمنى تىلەپ كەلگەن ۋە ئۆزىنىڭ شۇ ئاخىرەتتە شۇ ئاللا تائالانىڭ رەھمىتى ۋە بەرىكىتى بىلەن جەننەتتىن ئىبارەت مۇشۇ ئالىي ماكاننى ئارزۇ قىلىدىغان مىليونلارچە مۇسۇلمانلار شۇ بىزنىڭ ئارقىمىزدا. ئىنشائاللا. ئىنشائاللا. بىز مۇشۇ ئېتىقاد بىلەن، مۇشۇ ئىدىيە بىلەن، مۇشۇ روھ بىلەن خىتايدىن ئىبارەت بۇ نىجىس پاسكىنا بۇ مىللەتكە ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى كۆرسەتكەن جىھادتىن ئىبارەت ئاللاھۇ ئەكبەر دېگەن مۇشۇ سادا ئاستىدىچۇ خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىنى يەر يۈزىدە پارچىلاپ تۈگىتىشكىچۇ ئاللا قادىر دېگەن ئېتىقاد بىلەن پەقەت بىز بۇ مەيداندا رول ئېلىشقا مۇكەللەپمىز. بىز بۇ مەيداندا رول ئېلىپ بىر كىشىلىك، بۇنىڭ ئاخىرسىدا بۇ نەتىجە ۋە مۇكاپاتنىڭ ياردىمىنىڭ پەقەت ئاللاغا ئائىت ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان بىر ئەمەلىي شۇ ھەرىكەتنى، بىر رولنى شۇ مەيدانغا چىقىشىمىز لازىم. پەقەت مۇشۇ. خىتاي ئۆزى كاپىر بولغانلىقى ئۈچۈن، ئاخىرەتتىن ئىبارەت بۇ ھەقىقەتكە ئىشەنمىگەنلىكى ئۈچۈن، ئۆزىنىڭ كېلىپ چىقىشىنى ھايۋان دەپ بىلگەنلىكى ئۈچۈن بۇ ھەقىقەتنى بىلمەي، ھەممە نەرسىنى ماددا بىلەن ئۆلچەپ، ماددا بىلەن شۇ دۇنيا مەنپەئەتىنى، دۇنيانىڭ شۇ ئاساسىي ياشاش پىرىنسىپىنى ماددىغا باغلاقلىق. ئۇنداق بولغاندا مۇشۇ نۇقتىدىن بۇنى زىيان تارتىدىغانلار يەنە شۇ شەرقىي تۈركىستان ئاتالمىش شىنجاڭ خەلقى بولىدۇ، ئۇيغۇرلار بولىدۇ دەيدۇ. ياق. ئاخىرسىدا سەن تارتىسەن بۇ زىياننى. بىز غەلىبىگە ۋە نۇسرەتكە ئېرىشىمىز ئىنشائاللا. ئىنشائاللا. ئامىن. ناھايىتى ياخشى تەپسىلىي مەلۇمات بەردى. ئاللا رازى بولسۇن. سىز ئاباي سۆزلەپ ئۆتكەندەك يەنە بۇ ھەتتاكى خىتاينىڭ ئۆزىنىڭكى باشقا چەت ئەللەردە تۇرۇۋاتقان مۇتەخەسسىسلىرى ئۇ بۇلار خىتاي ھۆكۈمىتىنىڭكى، خىتاي دائىرىلىرىنىڭ ئېلىپ بېرىۋاتقان بۇ باستۇرۇشلىرىنى، بۇنى مۇشۇ بولۇپمۇ تيەنئەنمېن ۋەقەسىنى مۇلاھىزە قىلىپ، ئاباي سىز دېگەندەك، بۇ خىتاي ھەر قانچە باستۇرسا باستۇرسۇن، ئۆلۈمدىن قورقمايدىغان كىشىلەرنىڭ ئالدىدا ھامان ئاجىزلىق قىلىدۇ. چۈنكى ئۆلۈمدىن قورقمايدىغان ئادەمنىڭ ئالدىدا ھېچقانداق كۈچ ھەرگىز غەلىبە قىلالمايدۇ دېگەندەك ھېلىقى ھەر خىل ھېلىقى مۇلاھىزە مۇھاكىمىنى، ئىنكاسلارنى، مۇلاھىزىلەرنى يېزىپ قىلىۋاتىدۇ خىتايلارمۇ. ھەم مۇشۇ ۋەقە يۈز بەرگەندىن كېيىن خىتاينىڭ نۇرغۇن ھېلىقى خىتايچە تارقىتىلغان تور بەتلەردىكى ئىنكاسلارغا قارىساقمۇ، شۇ پۈتۈنلەي 80% دېگەندەك بۇ ئەمەلىيەتنى ئېلىپ بارغان ئۇيغۇرلىرىمىزنى ناھايىتى قاتتىق ماختاپ، ھەقىقەتەن نوچى ئىش قىلدى. بۇ جۇڭگونىڭ قەھرىمانلىرى، بۇ خىتاي كوممۇنىستلىرىنى مۇنداق ئۆلتۈرۈش كېرەك. تېخىمۇ بەك ئەسلى بۇ خىتاينى ئويغىتىش ئۈچۈن بۇنىڭدىنمۇ چوڭ بۈيۈك ھەرىكەت بولۇشى كېرەك دېگەندەك نۇرغۇن ئىنكاسلار بار خىتاي خەلقىنىڭ ئىچىدىمۇ. ئەمدى ئەجەبا مۇشۇنىڭغا قانداق قارايلى؟ ئەمدى ئىنسانلىق نۇقتىسىدىن بۇ بىر ھەرىكەتكە توغرا باھا بېرىش، بۇ ئىنسانلىقنىڭچۇ، ئىنسانلىق مەجبۇرىيىتى ۋە مەسئۇلىيىتى. بۇ باھا كىم تەرىپىدىن بېرىلسە، توغرا باھا بېرىلسە، توغرا دەپ قوبۇل قىلىمىز. بۇ يەردىكى مەسىلە شۇ. خىتاي تيەنئەنمېن خەلق مەيدانى خىتاينىڭچۇ تارىختىن بىر ئەڭ تىنچ، ئەڭچۇ بىخەتەر رايونىغا ئىگىلىك. ئەنە بۇ رايوندا بۈگۈن ئۇ ۋەقە بولدى. ئەگەر بىزنىڭ سەۋىيىمىز، بىزنىڭ بۈگۈنكى ۋەزىيىتىمىز ئاشۇنداقچۇ، ئاللا رازى، چولتا ئاجىز قىلىپ قېلىشقىچۇ سەۋەبچى بولدى. ئەگەر بىزنىڭ ۋەزىيىتىمىز، ئىمكانىمىز، بىزنىڭ سەۋىيىمىز تەرەققىي قىلىدىغان بولسا، بىز شۇ كۈنسى بەش بالا بىلەن ياكى 10ى بىلەن 10 يەردە قىلسىچۇ بېيجىڭنىڭ بۇ ئىشنى. بۇنى دېسەك، بۇ تېررورىست دەيتتى دەيدۇ. ئۇ خىتاينى، ۋاي، بۇ تېررورىست دېيىشتىن قورقساق، بىز ھېچ ئىش قىلمىساق بولىدۇ. بۇ تېررورىستنىڭ ئەسلى لۇغەت مەنىسى كىم تەرىپىدىن تېپىلىدۇ دېسەڭ، خىتاينىڭ ئۆزىدىن تېپىلىدۇ. بۇ تېررورىست دېگەن لۇغەتكە چۈشۈرگەن كىم؟ خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچى، توققۇزچۇ ئالىي ھەيئىتى، گاۋيۈەننىڭ ئالىي ھەيئىتى. شۇ قاراقچىنىڭچۇ ئۆزى. بۇ قىپقىزىل قاراقچى ئەمدى توققۇزى. بۇنى بەش ياكى 10 يەردە، شاڭخەيدە، بېيجىڭدە، تيەنجىندە، مۇشۇ بۈيۈك شەھەرلەردە شۇ. بىز بىر ئادەم قۇربان قىلىش ئارقىلىق. ئەمما ئۆلۈم بار يا بۇ يەردە. ئانداق بولسا سەن بۇنداق قىلساڭ، نېمىشقا بۇنداق قىلىسىز دەيدىغانلار بولۇپ قېلىشى مۇمكىن. مۇشۇ يەردىن بىر جاۋاب بېرىپ ئۆتۈپ كېتەي. بىز قانداق قىلىمىز؟ بېيجىڭگە ئەرز قىلىپ كەپ باقتىمۇ شەرقىي تۈركىستان خەلقى؟ كەلدى. ئۈرۈمچىگە كەپ باقتىمۇ؟ كەلدى. ھەر ناھىيە ۋىلايەتتىكى ئورۇنلاردا ھازىر مىڭلارچە، يۈزلەرچە شىكايەت قىلىۋاتقان، ئەرز سۇنۇۋاتقان شەرقىي تۈركىستان خەلقى مۇسۇلمانلىرى بارمۇ؟ بار. نامايىش قىلدىڭىزمۇ؟ قىلدىڭىز، ئۆتتەدى. ئەمدى نېمە ئىش قىلىشىمىز كېرەك ئەمدى؟ بۇ ھېچقانداق نەرسە ئەمەس. گەپ قىلسا ئىشلىمىسە، نامايىش قىلسا ئىشلىمىسە، ئەرز قىلىپ بارسا بۇ ئىشلىمىسە، كىتاب يېزىپ ئۆزىنىڭ دەرد ئەھۋالىنى ئەدەبىي شەكىلدە ئۆزۈڭ يولغا قويغان قانۇن بويىچە ئىزھار ئەتسە، ئۇنى تۈرمىگە سولىساڭ، بىز قايسى شەكىلدە خىتايغا بولغان نارازىلىقىمىزنى ئىپادىلىيەلەيمىز ئەمدى؟ بۇ دۇنيا جاۋاب بەرسۇن بۇنى. ۋاي، ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە، كىشىلىك ھوقۇق دەۋاتقانلار بۇنىڭغا جاۋاب بەرسە بولىدۇ. بىزنى قارىلاشتىن ئىلگىرى. بىز مۇشۇنداق قىلىشقا كىم مەجبۇرلىدى؟ خىتايدىن ئىبارەت جىنايەتچى مەجبۇرلىدى. بىز بۇنى ھەقلىق ۋە توغرا دەپ تونۇيمىز. شۇنداق دەپ قوبۇل قىلىمىز ۋە شۇنداق دەپچۇ ئارزۇ قىلىمىز ۋە ئۈمىدىمىز، ئىدىيىمىز بۇ. ئۇنداق خىتايدىن سوراپ باقساڭ، بىز قانداق ئېتىراز بىلدۈرىمىز ئەمدى دېگىنە. سەن يەرنى تارتىۋالغانلىقىڭ راست. تېخى ئىشغال قىلغانلىقىڭ راست. كىشىلەرنىڭ يېرىنى تارتىۋالغانلىقىڭ راست. ئىززەت ئابرۇيىغا دەخلى تەرۇز قىلغانلىقىڭ راست. تىلىنى يوقاتقانلىقىڭ راست. مەدەنىيىتىنى يوقاتقانلىقىڭ راست. ئۆرپ-ئادىتىنى يوقاتقانلىقىڭ راست. يېزىقىنى يوقاتقانلىقىڭ راست. ھە، بۇ ھەممىسى راست ئەمدى. ھە، بىر ئادەم ئۇنىڭدا ئۇ ئۆيگە، بۇ ئۆيگە بېرەلمەيدىغانلىقى راست. نامايىش قىلالمايدىغانلىقى راست. پىكىر قىلالمايدىغانلىقى راست. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا سېنىڭ بۇ شەرقىي تۈركىستاندىكى مۇشۇ زۇلۇمغا قارشى شەرقىي تۈركىستاندا بىر ئىنسان، بىر مۇسۇلمان بولۇش سۈپىتى بىلەن ساڭا قانداق ئېتىراز بىلدۈرۈپ، قانداق ئەرز سۇنۇش كېرەك دېگىنە خىتاي. مانىڭغا بىر جاۋاب بەرگىنە، خىتاي رەزىل، مەينەت، پىس، مەخلۇق دېگىنە. قانداق جاۋاب بېرىسەن سەن؟ نېمە دەپ جاۋاب بېرىسەن بۇنىڭغا؟ بىز قانداق ئېتىراز؟ سېنىڭ بارلىق جىنايىتىڭ بوينىمىزغا دەسسىسەڭمۇ ماقۇل. قىز بالىلار قىزلىرىمىزغا تاجاۋۇز ۋە باسقۇنچىلىق قىلساڭمۇ ماقۇل. قىلغان ماقىلىرىنىڭ كۈلىگە چېكەتسەڭ ماقا، 2 ياشلىق بالىنى ئەكېلىپ يېزىدا ئوقۇتۇپ، توڭگۇز گۆشىنى يېگۈزۈپ، ئاناڭ تېنىڭ خىتاي چىقارساڭمۇ ماقا، يېرىڭنى تارتىۋالساڭ ماقا، ئۇيغۇرچە سۆزلىمە دېسەڭ ماقا دېسەك، ئاندىنچۇ مىللەتلەر ئىتتىپاقلىقىنى، مۇقىملىقنى ساقلىغان بولىمىزمۇ؟ مۇقىملىقنى بۇزۇۋاتقان زاتى كىم؟ مۇقىملىقنى بۇزۇۋاتقان خىتاينىڭ دەل ئۆزى. دېمەك، ئەمدى بۇ قەھرىمانلارنىڭ شەرقىي تۈركىستاننى كۆكلەپ چىقىشى، چىقىشىمىز ئىنتايىن مۇھىم. بىز ئىككى ھاياتلىقنى قولغا كەلتۈرىمىز. بىرى دۇنيادىكى شۇ ئىززەت بىلەن، شەرەپ بىلەن، ئىسلام ۋە ئىمان بىلەن ياشاشتىن ئىبارەت بۇ ھاياتلىقنى بەرپا قىلىشىمىز لازىم. يەنى ئىماننىڭ ياشىشىنى، ئىسلامنىڭ ياشىشىنى، ھەر بىر ئىمان ئىگىسىنىڭ، ھەر بىر مۇئمىننىڭ خاتىرجەم ياشىيالايدىغانچۇ بىر ماكان، بىر زېمىن، بىر دۆلەت بەرپا قىلىشىمىز لازىم شەرقىي تۈركىستاندا. ئىككىنچى، بۇ مۇئمىن، بۇ مۇسۇلمانچۇ شەكسىز ئاخىرەتچۇ جەننەتتە ياشىيالايدىغان، جەننەتتىن ماكان تۇتالايدىغانچۇ مۇئمىنلارنى بەرپا قىلىشىمىز لازىم. بۇ نېمە بىلەن قولغا كېلىدۇ دېگەن چاغىمىزدا، كۇپۇر بىلەن ئىمان ئوتتۇرىسىدىكى جىھادتىن ئىبارەت مۇشۇ كۈرەشتە قولغا كېلىدۇ. بۇنىڭدىن باشقا يولى يوق. بىز سائادەتنى شاھادەتتىن ئىزدەيمىز. رەھمەتنى ۋە بەرىكەتنى شاھادەتتىن ئىزدەيمىز. سائادەتنى شاھادەتتىن ئىزدەيمىز. مەغپىرەتنى شاھادەتتىن ئىزدەيمىز. نېمە بىلەن؟ كۇپۇر بىلەن ئىمان ئوتتۇرىسىدىكى جىھادتىن ئىزدەيمىز. رەھمەت. يەنە ئاخىرىدا، مەسىلەن، بۇ ۋەقە يۈز بەرگەندىن كېيىنلا شۇ باشلىنىپ، ھەتتا شۇ بېيجىڭدىن تارتىپلا، بېيجىڭدىن باشلاندى، مەيلى ئوقۇغۇچى بولسۇن، ئۇيغۇرلار بولسۇن، ئۇنىڭكى ياتاقلىرىنىڭ ئاختۇرۇلۇپ، دەرھال قاتتىق ھەم خىتاينىڭكى يەر شارى ۋاقىت گېزىتىدىمۇ ئېلان قىلىنغاندەك، بۇنىڭدىن كېيىن ئۇيغۇرلارنى تېخىمۇ بەك قاتتىق تەكشۈرۈپ، بەزى بىر ھېلىقى مەسىلىلەر، قىيىنچىلىق تۇغدۇرۇلغان بولسىمۇ، ئىشلەۋاتقان يا ياشاۋاتقان ئۇيغۇرلارغا بۇنىڭغا كۆنۈش كېرەك دېگەندەك تەھدىت شەكلىدىكى ماقالىلەر ھۆكۈمەت تەرىپىدىن ئېلان قىلىنغان. باشلىنىش بىلەنلا ھەتتا ۋەتىنىمىزدىن تارتىپ، ھەتتا يېزا-يېزىلىرىغىچە قاتتىق تەكشۈرۈش بولۇپ كەتتى. ئەمدى بۇنىڭ بەزىلەر، مەسىلەن، مۇشۇنداق ئىشلار بىلەن ئۇيغۇرلارنىڭكى بۇنىڭدىن كېيىنكى تېخىمۇ بەك بېسىمنى ئاشۇرۇۋېتىشىگە سەۋەب بولدى مۇشۇنداق ۋەقەلەر دەپ قارايدىغان كىشىلەر بار، مەسىلەن. تېخىمۇ بەك جىم تۇرغان يەرنى تېخىمۇ بەك تۇتقۇن قىلىش. ھازىرقى زۇلۇم نېمىدىن كەلدى؟ ھازىرقى بۇ كۈرەش نېمىدىن كەلدى؟ شۇ زۇلۇمدىن كەلدى. گەپ قىلماي تۇرۇپتۇ، زۇلۇمنى ئاشۇرغاندىن كېيىن بۇ ئىش كەينىگە چىقتى. خىتاي بۈگۈن بۇ نەرسە زۇلۇمنى قىلغاندىن كېيىن، شەرقىي تۈركىستان خەلقىنى، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنى چىرىش كولىغا چىگەندىن كېيىن، ئۇ خىتاي جۇڭگو پۇقراسى دەيدۇ. بۇ يەردە جۇڭگولۇق ئەمەس ئىكەنلىكىنىڭ بىردىنبىر دەلىلىنى شۇ ئۆزى ئىسپاتلاپ بېرىۋاتىدۇ. ئۇنىڭغا ياتاق بەرمىسە، تىجارەت قىلمىسا، تىللىسا، ھاقارەتلىسەڭ، بۇلار بۇ يولنى تاللىماي، قايسىنى تاللايدۇ؟ ساڭا شىكايەت ئەرز قىلىپ بارسا، مانىڭ يولى ماۋۇ دەپ ئىلتىماس قىلىپ بارسا، سەن قوبۇل قىلمىساڭ، ھەممىنى ئوغرى دېسەڭ، كاۋاپچى دېسەڭ، بۇنداق ئەھۋال ئاستىدا قايسىنى تاللىشىمىز كېرەك؟ سەندىن بىر سوراپ باقىلى، خىتاي. ئەي خىتاي دائىرىلىرى! سېنىڭدىن بىر ئىلىم ئەھلى، بىر ۋىجدان ئەھلىدىن بىر مەخلۇق چىقىپ قالسا، ئۆزىنى ئىنسان دەپ قارايدىغان، بۇ سوئالغا بىر جاۋاب بەر. بۇ چىسەك سەن ياتاق بەرمىسەڭ، كىملىكنى كۆرگەندە ئۇيغۇر دېگەنلىكىنى، شىنجاڭلىق دېگەننى ئاڭلاپلا، سەن ياتاق بەرمىسەڭ، بۇنى كەمسىتسەڭ، بۇنداق ئەھۋال ئاستىدا قانداق قىلىش كېرەك؟ ئەمما كۇلىدىن شەرقىي تۈركىستانغا ئېقىپ كەلگەن ماڭنۇر خىتاينىچۇ، شەرقىي تۈركىستاننىڭ ئەڭ گۈزەل مەركەزلىرىدە ئورۇن ئېلىغىلى قېشىم دەيمىز. ۋاي، ماۋۇ خىتاي دېسە، خىتاي دېسە، چەپ سولاپ قويساڭ. بۇ خىتاي دېسەڭ، سېنىڭ گۈزەل ئىسمىڭ تۇرسا خىتاي دېگەن. سەن ئورتا ئاسىيادىكىنى ھەممە خىتاي دەيدىمسەن. ئەنە يامان كۆرمەيسەن. ئەمما شەرقىي تۈركىستانلىقنى خىتاي دېگەن زامان چەپ سولاپ قويسەن. مېنىڭ قېيىن ئىنىمنىڭ بالىسىنى بىر خىتاي ئۆلتۈرۈۋەتتى. ئەپتىۋالدى بۈگۈن. ماشىنا ئىشىك تۈۋىگە كېلىپ، ئىشىك تۈۋىدە ئويناۋاتقان بالىنى باسىپ ئۆلتۈرۈۋەتتى. خىتاي. كۇلىغا بىز قىلىپ باقتۇقمۇ؟ شۇ خىتاي بىزنىڭ يۇرتىمىز ئۈچۈن ئازادە. تېخى مېنىڭ يۇرتۇم دەيدىغان خىتاي، نومۇس قىلماي، مانا ۋىجدانسىز خىتاي بارمۇ؟ قەشقەرگە كېلىپ، قەشقەر دېگەن ئىسىمنى بىلمەيدۇ. قەشقەر دېگەن خەتنىڭ ئۆزىنى بىلمەيدۇ. قەشقەر خەلقىنىڭ ئۆرپ-ئادەت مەدەنىيىتىنى بىلمەيدۇ. مەن مۇشۇ يەرلىك دەيدۇ. مانداق بىر پاسكىنا خىتاي. بۇنىڭدا ۋىجدان، ئەخلاق، ئىنسانغا دائىر ھېچبىر نەرسە يوق بۇنىڭدا. ئايال ياشايسىز. ئەمدى بىزنىڭ شەرقىي تۈركىستانلىق كۇلىلىق مەن دېمەيدۇ ھەرگىز. كۇلىلىق دېگەن گەپكە نومۇس قىلىدۇ ئەمدى. سەن شىنجاڭلىق، مەن نەئۇزۇبىللا. بىز ئاتالمىش شىنجاڭلىق دەيسەن. شەرقىي تۈركىستانلىق مەن دەيسەن. سەندە ۋىجدان بولسا ھەرگىز دېمەيسەن. بىزنىڭ ئاشۇ ئەڭ كېرەكتىن چىقىپ كەتكەن ئوغرى يانچۇقچى بار. پاھىش خوتۇنلار بار. ئۇ مىللەتنىڭ شۇ، مەن مۇشۇ كۇلىلىق دېمەيدۇ ئەمدى. كۇلىلىق دېگەن گەپتىن نومۇس قىلىدۇ ئەمدى. سېنىڭ شەھىرىڭنىڭ قانچىلىك گۈزەل بولاپ كېتىشىدىن قەتئىينەزەر، سەن ئۆزۈڭنى مەدەنىيەتلىك تۇرۇش، ئەڭ مەدەنىيەتسىز مىللەتسەن. مەدەنىيەت دېگەننى قانداق تەرىپ بېرىسە، قانداق ئۇقتۇرسا، قانداق چۈشىنىسە، قانداق چۈشەندۈرسە، بۇنى چۈشەندۈرۈپ باق. مەدەنىيەت ئۇقۇمى دېگەن نېمە ئۇ؟ شۇ نەرسە سەندە تېپىلامدۇ؟ مەدەنىيەت ئۇقۇمى ئۆز ئىچىگە ئالغان، شۇ مەدەنىيەت كەلىمىسى ئۆز ئىچىگە ئالغان بىرەر ئەخلاق پىرىنسىپى ۋە ئىجتىمائىي مۇناسىۋەت ئەخلاق ئۆلچىمى سەندە بارمۇ؟ شۇ مەدەنىيەت ئۆلچىمى ئالغان ۋىجدان ئۇقۇمى سەندە بارمۇ؟ ئەخلاق ئۇقۇمى بارمۇ؟ يوق، ھېچنېمىسى. ئەگەر بۇ نەرسە بولىدىغان بولسا، قەشقەرگە كېلىپ، يەكەنگە بېرىپ، شەرقىي تۈركىستان ھەر جايغا ماڭدۇرۇلۇپ، ئاققۇن كېلىپ، ئاشۇ جېنىڭنى باققان، مەن چىقىۋاتقان ماڭا خىتاي، بۈگۈن مەن يەرلىك دېمەيتتىڭ. مۇشۇنىڭدىن كۆرۈۋېلىشقا بولىدۇكى، نەقەدەر پىس، پاسكىنا مىللەت ئىكەنلىكىڭ مۇشۇ يەردىن چىقىپ تۇرىدۇ. ئېنىق گەپ قىلمايدۇ، ئەمما شەرقىي تۈركىستاننىڭ شۇ ئاۋۋال كىرىپ تىجارەت بىلەن، بارلىق دېھقان كېپەلتەر، دېھقانچىلىق، چارۋىچىلىق قىلىپ ساتقان پۇلىنى ئېلىپ، قوچاق سېتىپ، ئۇششاق بالىنى ئۇيان-چۇقىدىن ئىشلەپ چىقىدىغان ماڭا خىتاي. شۇنى ئاپىرىپ، ئاۋۋال شۇ بۇغداي قوناق ساتقان پۇلىسىنى ئاپىرىپ، كۇلىغا ئاپىرىپ سېتىپ، ساڭا پۇلنى ئاپىرىپ بەرگەن خەلقىمىزنىچۇ، قېرىنداشلىرىمىزنى كۆزگە ئىلمايچۇ، بۇ كاۋاپ چېكو ياڭرى دەيسىز. تونۇر دەيسىز. زىۋاز دەيسىز. بۇ سىرىن دەيسىز. مۇشۇنىڭ نەرسىنىڭ ھەممىسىچۇ شەرقىي تۈركىستان خەلقى مۇسۇلمانلىرى، ھە؟ قاتلىنىپ، ئۆزىچۇ شۇنىڭغىچۇ بويسۇنۇپ، ئېگىلىپ بېرىپ ياشاۋاتىدۇ. بىز سەن سولايسەن، ساڭا گەپ قىلسا ئاڭلىمايسەن. ئەمما شەرقىي تۈركىستانغا ئېقىپ چىققاندا ماڭدۇر خىتاينىچۇ، خىتاي دەپ پوق چېچىپ سولاپ قويسا. 5 ياشلىق بالام دەيدۇ بىزسى. خىتاي دەپتىكەن، دادىسىنى تۇتۇپ، دادام مېنى تۇتۇپ ئەكېلىپ، 5000 كوي جەرىمانە ئالدى دەيدۇ. بۇ سېنىڭ ئىسمىڭنى دېگەنگە جازا ئالامسەن؟ سېنىڭ ئىسمىڭ نېمە ئەمسە دېگەن ئەمسە؟ بۇ قەدەر زۇلۇم ئەمدى. بۇ زۇلۇمنىڭ ھەممە ۋاسىتە ئىنسانلار، قىلىشقا تېگىشلىك ئەرز ۋە ئىلتىماسلارنىڭ ھەممە ۋاسىتىنى قىلدىمۇ؟ قىلدى. پاتىگۈل غۇلام دېگەن بىر ئايالنىڭ يىغا-زارىسىنى ئاڭلىدۇق ھەممەيلەن. ئۇ ئايال شۇ جۈملە بىلەن ئىپادىلىدىكى، ئاھ ئۇرارمەن، ئاھ ئۇرارمەن، ئاھلىرىم تۇتقاي سېنى، كۆز ياشلىرىم دەريا بولۇپ، بېلىقلىرىم يۇتقاي سېنى، دەپ يىغلاپ كەتتى. بۇنى ئاڭلاپ بىز يۈرىكىمىزدە چىدىيالمىدۇق. مۇشۇ زۇلۇمنىڭ ھەممىسىنىڭ ئىگىسى سەن، خىتاي. شۇڭا خىتاينى ھەر بىر يەردە كۆرگەن چاغنىڭ ئۆزىدە خىتاينىڭ يۈزىگە قىق دەپ تۈكۈرۈۋېتىپ، يەرگە تۈكۈرۈپ يۆتكەپ كېتىڭلار. خىتايغا بولغان نەپرەت داۋاملىق شۇ بولسۇن. بۇنىڭدىن ئاللادىن ساۋاب ئۈمىد قىلىڭلار. چۈنكى بۇ ئاللانىڭ نىجىس دۈشمىنى. مۇشرىك ۋە كوممۇنىست، تاجاۋۇزچى ۋە زالىم، تۆت سۈپەت بار. مۇشۇنچە بالا زۇلۇم ئەمدى بىزدە ئېپسىلاندۇرغان، بەزەنلەر تېخى، ما خىتايغا جىھاد ئاتساق بولامدۇ بولمامدۇ دەپ سورىغانلىق بىزنى تولىمۇ ئېچىندۇردى تېخى. ھو، ئەخمەق مۇسۇلمانلار. خىتايغا جىھاد ئېتىش دۇرۇس بولمىسا، نەدە دۇرۇس بولىدۇ؟ بۇ بىزنى ئەپسۇسلاندۇرىدىغان، بىزنى ئېچىندۇرىدىغان، ئۆزىمىزنىڭ تېخى ئاز زۇلۇمغا ئۇچراپ چىقىپ، ما خىتايغا جىھاد ئاتساق بولامدۇ بولمامدۇ دەپ سورىشنىڭ ئۆزى نەقەدەر بىزنى ئازابلايدىغان، ئېنىڭدىنمۇ بەك ئازابلايدىغان نۇقتا ماۋۇ تېخى. ئەمىسە بۇ قۇرئان، بۇ ئىسلام نېمە دېسەك، ئىلىم چۈشەندۈرۈپ بېرەلمەيدۇ. پىتنە-پاسات تارقىتىدۇ، تۆھمەت قىلىدۇ، قارا چاپلايدۇ، ھەققانىيەتچىلىك. دېمەك، ئەمدى ئەھۋال بۇ. شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى زادى قانداق قىلىش كېرەك بۈگۈن؟ ئاشۇنداق ئوغلانلارنى يېتىشتۈرۈشىمىز ۋە بىز شۇنىڭ ئىچىدە ۋە بۇنىڭغا ئۆگىنىش ئۆگىتىش قىلىشىمىز ۋە بۇنىڭ قەتئىي زىددىن مېڭىشىمىز لازىم. شۇنىڭ بىلەن بىرگە شەرقىي تۈركىستاندا مۇشۇ پائالىيەتلىرىدە، مۇشۇ ھەرىكەتتە شاھادەت بىلەن دۇنيادىن كەتكەن ئائىلىلەرگە ئاللانىڭ رەھمىتى ۋە ياردىمىنى تىلەش بىلەن بىرگە، بارلىق ھەقىقىي مۆمىن ۋە مۇسۇلمان بولسىڭىز، بۇلارنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىدىن خەۋەر ئېلىش، ياردەمدە بولۇش، ئەھۋال سوراش سىزنىڭ، سىز بىزنىڭ ئۈستىمىزگە چۈشكەن شۇ ۋاجىباتنىڭ بىرسى. جۇمۇ ماۋۇ. بۇ ئىسلام بەش نەرسە بىلەن تۈگىمەيدۇ. كۈندىلىك ھاياتىڭىزدا ئىسلام بۇيرۇغان بارلىق ياخشى ئەمەللەر بىلەن ياشايسىز، شۇ ئىسلام بولىدۇ. شۇنىڭ بىلەن بىرگە، ئاشۇنداق شاھادەت بىلەن دۇنيادىن قەھرىمانلارچە دۇنيادىن كەتكەن شېھىت قېرىنداشلىرىمىزنىڭ ئائىلىسىدىن تامامەن شۇ خەۋەر ئېلىش شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ ئورتاق شۇ مەسئۇلىيىتى ۋە مەجبۇرىيىتى. بۇنى ئۇنتۇماسلىقىمىز لازىم ۋە ئەمەلىيلەشتۈرۈشىمىز لازىم. بۇلارغا داۋاملىق شۇ يېقىن كېلەلمىسەك، يىراقتىن گۈزەل سالام، تەبەسسۇم بىلەن شۇ سالام قىلىپ، ئۇلارغا روھىي ئىلھام بېرىشىمىز لازىم. رەھمەت، ئاللا رازى بولسۇن. مەنچە بۇ مەسىلىنى مۇشۇنچىلىك پاراڭلىشىپ تۇرساق. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، شۇنداق قىلىپ بۈگۈنكى يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشقان بولدى. كېلەر قېتىمقى يېڭى بىر سان پروگراممىمىزدا كۆرۈشكىچە سىلەرنى جانابى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھ. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ. Oh my Lord, my sins are like the highest mountain. My good deeds are very few.